بسم الله الرحمن الرحيم. دروس اللغة العربية لغير الناطقين بها. الكتاب الأول، الدرس 21، مدرستي. 21-دەرس. ئەمدى، ساۋاقداشلار، بۈگۈنكى دەرسىمىزدىكى ئاساسىي نۇقتىلىق گىرامماتىكا يوق، ھە؟ بۈگۈنكى دەرستىكى مەقسەت ئوقۇغۇچىلاردىن ئىلگىرىكى دەرسلەردە ئۆتكەن گىرامماتىكىلارنى بىر يىغىنچاقلاپ، ئىمتىھان شەكلىدىكى دەرس. يەنى ئوقۇغۇچىلار مۇشۇ دەرستە ئىلگىرىكى دەرسلەردە ئۆتۈپ كەتكەن بارلىق گىرامماتىكىلارنى بىر ئەسلەپ ئۆتۈش توغرا كېلىدۇ. بۇ ئوقۇغۇچىلارغا نىسبەتەن بىر ئىمتىھانغا ئوخشاش دەرس بولغاچقا، بىز دەرسنىڭ پەقەت سۆزلۈكىنى، تېكىستىنى تەرجىمە قىلىمىز خالاس. ئاندىن كېيىن تېكىستلىرىدىكى گىرامماتىكىلىق تەھلىللەرنى ئوقۇغۇچى ئىلگىرىكى دەرسلەرنى قايتا-قايتا تەكرارلاپ، ئۆزلەشتۈرۈش ئارقىلىق ئۆزى تېپىپ چىقىشى، تاپالمىغان ۋاقىتتا، بىلەلمىگەن ۋاقىتتا بىزگە قالدۇرسا بولىدۇ. ئۇنداق دەرس باشلاشتىن ئىلگىرى بىز سۆزلۈكلەرنى بىر قۇر كۆرۈپ چىقايلى. الكلمات الجديدة، يېڭى سۆزلۈكلەر. المكتب، مكاتب. الكرسي، كراسي. اللون، ألوان. القبلة، ذاك، تلك. المكتب، المكتب ئۈستەل دېگەن مەنىدە. ئاندىن باشقا ئىشخانا دېگەن مەنىدىمۇ كېلىدۇ، ھە؟ مكاتب بۇنىڭ كۆپلۈكى. الكرسي، ئورۇندۇق، كراسي بۇنىڭ كۆپلۈكى. اللون، رەڭ، ألوان، رەڭنىڭ كۆپلۈكى. القبلة، قىبلە. يەنى بىز نامازلىرىمىزدا ئالدىمىزنى قىلىدىغان كەبە، بەيتۇللا تەرەپنى القبلة دەپ ئاتايدۇ. ذاك، كۆرسىتىش ئالماش يىراقنى. ذلك، بۇمۇ يىراقنى كۆرسىتىش ئالماش. ئەمدى بەزىدە ذاك ئوتتۇرا ھالغا ئىشلىتىلىدۇ، ئاساسەن يىراققا ھەر ئىككىلىسى ئورتاق ئىشلىتىلسە بولىدۇ. الدرس 21، مدرستي. 21-دەرس، مەكتىۋىم. هذه مدرستي. هي قريبة من المسجد. هي مدرسة كبيرة، لها ثلاثة أبواب. أبوابها مفتوحة الآن. في المدرسة فصول كثيرة. هذا فصلنا، وهو فصل واسع، فيه نافذتان كبيرتان، وفيه مكاتب وكراسي، وفيه سبورة كبيرة. هذا مكتب المدرس، وذاك كرسيه، وتلك مكاتب الطلاب وكراسيهم. مكتب المدرس كبير، ومكاتب الطلاب صغيرة. في فصلنا 10 طلاب، وهم من بلاد مختلفة. هذا محمد، وهو من اليابان، وهذا خالد، وهو من الصين، وهذا أحمد، وهو من الهند، وهذا إبراهيم، وهو من غانا، وهذا إسماعيل، وهو من نيجيريا، وهذا يوسف، وهو من إنجلترا، وهذا بيرم، وهو من تركيا، وهذا عمار، وهو من ماليزيا، وهذا علي، وهو من أمريكا، وهذا أبو بكر، وهو من يوغوسلافيا. هم من بلاد مختلفة، ولغاتهم مختلفة، وألوانهم مختلفة، ولكن دينهم واحد، وربهم واحد، ونبيهم واحد، وقبلتهم واحدة. هم مسلمون، والمسلمون إخوة. هذا مدرسنا، اسمه الشيخ بلال، وهو من سوريا، وهو رجل صالح، نحن نحبه كثيرا. مەن بىر تەرجىمە قىلىپ بېرەي، ھە؟ مەكتىۋىم. هذه مدرستي، بۇ مېنىڭ مەكتىۋىم. هي قريبة من المسجد، ئۇ مەسچىتكە يېقىن. هي مدرسة كبيرة، لها ثلاثة أبواب. ئۇ چوڭ بىر مەكتەپ بولۇپ، ئۇنىڭ ئۈچ ئىشىكى بار. أبوابها مفتوحة الآن. ئۇنىڭ ھازىر ئىشىكلىرى ئوچۇق. في المدرسة فصول كثيرة. مەكتەپتە نۇرغۇنلىغان سىنىپلار بار. هذا فصلنا. بۇ بىزنىڭ سىنىپ. وهو فصل واسع. ئۇ بىر كەڭرى سىنىپ. فيه نافذتان كبيرتان. ئۇنىڭدا چوڭ ئىككى دېرىزە بار. وفيه مكاتب وكراسي. ئۇنىڭدا ئۈستەللەر ۋە ئورۇندۇقلار بار. وفيه سبورة كبيرة. ئۇنىڭدا چوڭ بىر دوسكا بار. هذا مكتب المدرس وذاك كرسيه. بۇ ئوقۇتقۇچىنىڭ ئىشخانىسى. بۇ ئوقۇتقۇچىنىڭ ئۈستىلى. ئاۋۇ بولسا ئوقۇتقۇچىنىڭ ئورۇندۇقى. وتلك مكاتب الطلاب وكراسيهم. ئاۋۇ ئوقۇغۇچىلارنىڭ ئۈستەللىرى ۋە ئۇلارنىڭ ئورۇندۇقلىرى. مكتب المدرس كبير ومكاتب الطلاب صغيرة. ئوقۇتقۇچىنىڭ ئۈستىلى چوڭ، ئوقۇغۇچىلارنىڭ ئۈستەللىرى بولسا كىچىك. في فصلنا 10 طلاب. بىزنىڭ سىنىپىمىزدا 10 ئوقۇغۇچى بار. هم من بلاد مختلفة. ئۇلار خىلمۇخىل ئوخشىمىغان شەھەرلەردىن. هذا محمد وهو من اليابان. بۇ مۇھەممەد، ئۇ ياپونىيەدىن. وهذا خالد وهو من الصين. بۇ خالىد، ئۇ جۇڭگودىن. وهذا أحمد وهو من الهند. بۇ ئەھمەد، ئۇ ھىندىستاندىن. وهذا إبراهيم وهو من غانا. بۇ بولسا ئىبراھىم، ئۇ گانادىن. وهذا إسماعيل وهو من نيجيريا. بۇ ئىسمائىل، ئۇ بولسا نىگېرىيەدىن. وهذا يوسف وهو من إنكلترا. بۇ يۈسۈپ، ئۇ بولسا ئەنگلىيەدىن. وهذا بايرام وهو من تركيا. بۇ بايرام، ئۇ بولسا تۈركىيەدىن. وهذا عمار وهو من ماليزيا. بۇ ئەممار، ئۇ بولسا مالايزىيەدىن. وهذا علي وهو من أمريكا. بۇ ئەلى، ئۇ بولسا ئامېرىكىدىن. وهذا أبو بكر وهو من يوغوسلافيا. بۇ ئەبۇ بەكرى، ئۇ بولسا يۇگوسلاۋىيەدىن. هم من بلاد مختلفة. ئۇلار خىلمۇخىل دۆلەتلەردىن. ولغاتهم مختلفة. ئۇلارنىڭ تىللىرى خىلمۇخىل. وألوانهم مختلفة. ئۇلارنىڭ رەڭلىرىمۇ خىلمۇخىل. ولكن دينهم واحد. بىراق ئۇلارنىڭ دىنى بىر. ربهم واحد. پەرۋەردىگارى بىر. نبيهم واحد. پەيغەمبىرى بىر. وقبلتهم واحد. قىبلىسى بىر. ئۇلار مۇسۇلمانلار. والمسلمون إخوة. مۇسۇلمانلار بولسا قېرىنداش. هذا مدرسنا. بۇ بىزنىڭ ئوقۇتقۇچىمىز. اسمه الشيخ بلال. ئۇنىڭ ئىسمى شەيخ بىلال. وهو من سوريا. ئۇ سۈرىيەدىن. وهو رجل صالح. ئۇ بىر ياخشى ئادەم. نحن نحبه كثيرا. ئەمدى ساۋاقداشلار، مەن تەرجىمىلەرنى قىلىپ بەردىم. بۇ بۈگۈنكى دەرس سىلەرگە تاپشۇرۇق، ئىمتىھاندەك دەرس، ھە؟ بۈگۈنكى دەرستىكى مۇشۇ تېكىستتە ئىلگىرى ئۆتكەنكى گىرامماتىكىلارنىڭ ئاساسەن ھەممىسى دېگۈدەك بار. بىز ئاشۇ ھەممىنى بىر-بىرلەپ تەھلىل قىلىپ چىقىپ، بايقاپ، جۈملىلەردىكى ئورۇنلىرىنى ئېنىقلاپ چىقىشىمىز كېرەك. شۇڭا بۇ سىلەرگە ئامانەت كەتتى. ئەمدى دەرسنى ئاخىرلاشتۇرۇشتىن ئىلگىرى، بۈگۈنكى دەرستىكى كۆنۈكمىلەرنىڭ تەلىپىنى چۈشەندۈرۈپ قوياي. بىرىنچىسى، تۆۋەندىكى سوئاللارغا جاۋاب بېرىڭ. يەنى مۇشۇ يۇقىرىدىكى تېكىستكە قاراپ تۇرۇپ، تېكىستكە ئاساسلىنىپ تۇرۇپ، يۇقىرىدىكى سوئاللارغا جاۋاب بەرسەك بولىدۇ. مەسىلەن، أين هذه المدرسة؟ كم بابا لها؟ أمغلقة أبوابها الآن أم مفتوحة؟ دېگەندەك سوئاللارغا جاۋاب بەرسەك بولىدۇ. ئىككىنچىسى، ضع هذه العلامة الصحيحة أمام الجمل الصحيحة، وهذه العلامة الخطأ أمام الجمل التي ليست صحيحة. بۇ توغرا بەلگىسىنى توغرا جۈملىلەرنىڭ ئالدىغا ۋە بۇ خاتا بەلگىسىنى خاتا جۈملىلەرنىڭ ئالدىغا، توغرا بولمىغان جۈملىنىڭ ئالدىغا قويۇڭ. مەسىلەن، يۇقىرىدىكى تېكىستتىكى مەزمۇن بىلەن بىزگە ھازىر بېرىلگەن جۈملىنىڭ مەزمۇنلىرى ئۇدۇل كەلمەي قالسا، خاتا بەلگىسى، ئۇدۇل كەلىپ قالسا، توغرا بەلگىسى قويساق بولىدۇ، ھە. ئۈچىنچى تەلەپ، اذكر البلاد الواردة في الدرس من آسيا وإفريقيا وأوروبا. دەرستە كەلگەن دۆلەتلەرنىڭ نامىنى، ئاسىيا، ئافرىقا، ياۋروپادىن ئىبارەت دۆلەتلەرنىڭ نامىنى سۆزلەڭ. مەسىلەن، ئاسىيادىكى دۆلەتلەر ماۋۇ، ماۋۇ، ئافرىقىدىكى دۆلەتلەر ماۋۇ، ماۋۇ، ياۋروپادىكى دۆلەتلەر ماۋۇ، ماۋۇ دېگەندەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.